مسیت والے پاسے۔ پتر کوں خیال ہے بھئی چلو نا، اے تھوڑا جیہاں تاں بچا ہوئے۔ ایہا ہک پات بچی پئی ہے، حالی اذان تھیسی، وت حالی خطبہ تھیسی، میں نماز ٹائم پہنچ ویساں، چلو ایہا رکڑی پوری چا کراں۔ او جیڑھی جا بچی پئی، سارے کوں نہ رہا ݙتے۔ جیڑھے ویلے جمعہ حضرت فرمیندے کھڑے ہن خطبہ تے جمعے دے دوران پتر وضو کر کے مسجد وچ آئے۔ حضرت جمعہ چھوڑ کے تقریر روک کے آکھݨ لڳے، آ ڳئے؟ لیٹ کر کے آئیں؟ جمعہ پڑھݨ دے بعد اوکوں آکھے نے، کیڑھی وجہ ہے، کیوں لیٹ کر کے آئیں؟ آکھݨ لڳے، تھوڑا جیہاں ڳنا بچا پیا، میں کہ پورا کیتی ونڄاں، اے نہ ہووے ولا ساری پریشانی بݨے۔ اوں آکھے، آ میرے نال ڄل۔ جیڑھے ویلے پلاٹ تے گھن ڳئے، آکھݨ لڳے، کتھوں شروع کیتا ہئی اذان دے بعد؟ آکھݨ لڳے، ابا جی یاد نہیں۔ آکھݨ لڳے، جے یاد نہیں تاں سارے دی ساری کنال ہی ڳنے آلی پٹ، میں اپݨی اولاد کوں حرام نہیں کھوا سڳدا۔ ہاں، حاجی صاحب، اتھاں تے لوٹیاں سودھی جراڑ چاتے روندے ودے ہو۔ اولاد اللہ نے ایں واسطے ݙتی ہئی جو تساں انہیں دا کھٹیا کھاؤ؟ اولاد اللہ نے ایں واسطے ݙتی ہئی تاکہ اپݨا بینک اکاؤنٹ بݨاؤ، تاکہ اپݨی آخرت the bank سدھارو، تاکہ اپݨی جنت سدھارو۔ دنیا دے کم تھیسن پئے، دنیا دے دھندے تھیسن پئے۔ سارا انہیں پلاٹ ہی پٹوا ݙتا بھئی اے نہ ہووے میں کتھے اللہ دے ہاں مجرم تھی ونڄاں۔ جیڑھے ویلے اولاد دی تربیت، ول اللہ نے وت ولی پیدا کیتے، اڄاں تک خاندان ولیاں نال مشہور ہے۔ ایویں یا کائنی؟ اللہ ولی پیدا کریندے۔ نبی کریم علیہ السلام نے اپݨے ݙوہترے، اپݨے پتر، اپݨی بیٹی دے پتر حضرت حسن بن علی تے نظر پائی۔ حضرت حسن کھجور دا داݨا چا کے کھاندے پئے ہن۔ اللہ دے پیغمبر ایویں ڳئے، آپ نے کھابی دے اُتے ہتھ رکھے، اپݨی انگلی نال کھجور دا داݨا کڈھ کے ݙے رہے ہیں۔ آپ نے فرمایا، بیٹا حسن، میکوں پتہ ہے توں کئی ݙیہاڑے دا بکھا ہیں، لیکن جے توں کھجور دا داݨا چا آئیں، اے فقرانے دا مال ہے۔ اللہ پاک نے تیرے نانے دی اولاد دے صدقے دا مال حرام کیتے۔ اے میرا پترا، جے حرام دا ہک داݨا کھاویں ہا، اللہ تیرے نانے کے پچھ گھنے ہا، تے تیرا نانا کیا جواب ݙیوے؟ ہک تے اے ڳالھ ہے، پتہ ہی تے اس دی ڳالھ کیڑھی ہے، پتہ ہے؟ چاچا توجہ کریں تے ݙساں۔ ماشاءاللہ۔ کیوں انہیں کھاوݨ ݙتا پنڈ دا داݨا؟ آکھے نا چا حیات ٻال۔ جیویں اساں آہدے ہیں، مولوی صاحب ٻال جو تھیا۔ ٻال جو، اوہی تے ٻال آ نا۔ کر سڳدے ہیں کہ کائنا؟ آ چلو میں تے کوئی ڳالھ ݙساں پوائنٹ دی، ایکوں پلے پا۔ پنڈ دا ہک داݨا حرام دا معدے اچ ننے ونڄݨ ݙتا۔ کیوں؟ ڳالھ سݨا۔ ہک لقمہ ہی کہیں معدے اچ حرام دا لڳا ونڄے، بندہ سارے دا سارا حرامی بݨ ویندے۔ نہ اوندا ݙیکھݨ چنڳا ہوندے، نہ اوندا الاوݨ چنڳا ہوندے، نہ اوندا سݨݨ چنڳا ہوندے۔ کݙاہیں ایسی اولاد نیک نہیں بݨ سڳدی جیندے معدے اچ حرام دا لقمہ پڄ ڳئے۔ اولاد کوں نیک بݨاوݨے تے حرام کے بچاوݨا پوسی۔ اساں تے بابا واہ واہ، اساں تے خوش ہیں، ناز کریندے، فخر کریندے۔ سارا ݙینہہ پتر کمیندے، ٹھڳ مار کے، ساکوں کوئی پتہ کائنی۔ آپ نے فرمایا، ہو سڳدے میرا بیٹا حسن ہے، اللہ پچھ گھنے میں کیا جواب ݙیساں؟ جیڑھے ویلے اینجھی تربیت تھیوے ٻالیں دی، میں ہک جملہ آہدا پیاں، تے تائیں جملہ سݨݨ دے بعد اگر تیکوں ایمان اچ آوے لذت، تے تائیں انشاءاللہ سبحان اللہ آکھݨی ہے، تے آکھݨی وی ساریاں، لیکن اوں ویلے جیڑھے جملہ میں سݨا وہاں۔ جیڑھے ویلے حضرت حسن دی تربیت تھئی ہے بچپن دے اندر، حرام دے لقمے کے بچایا ڳئے، تربیت کیتی ڳئی ہے، نتیجہ اے نکتے اللہ پاک نے حضرت حسن بن علی کوں جنت جوانیں دا سردار بݨا ݙتا۔ بݨایا کہ نہیں بݨایا؟ بݨایا کہ نہیں بݨایا؟ اللہ اینجھے ولی پیدا کریندے، جیڑھے ویلے اولاد نیک ہووے، ول روزی اللہ دے ذمے۔ مولوی صاحبہ اپݨے پیریں تے کھڑسی تے شادی آپ آہدا ودا، پتر دا پوترا اُتے آویں وے، آپ پیو بٹھا دے پتر کوں۔ اوئے کتا فلانا ڈھیرے آویں۔ جیڑھے پیو دی تمیز دی الا ہی کائنی، اے اولاد کیویں نیک بݨسی تے پیو ماء دا وݙا تھی کے کیویں ادب کریسی تے ایں وستی اچ معاشرہ کیویں ٹھیک تھیسی؟ جتھاں ہووے ساری بدتمیزی، جتھاں ہووے ساری بدگوئی، جتھاں حقے تازے پئے تھیندے ہوون تے سگریٹ دیاں ڈبیاں پیاں گھدیندیاں ہوون، جتھاں ریکارڈنگ تے موسیقی پئی چلدی ہووے، جتھاں فجر شام ڈنگریاں تے مالیں دی کر کر کے ڈنگر آوے؟ اتھاں کیا برکت آوݨی ہے حاجی صاحب؟ اتھاں کیا اللہ دی رحمت آوݨی ہے؟ چس تاں تاں ہئی، برکت تاں تاں ہئی، مزہ تاں تاں ہا کہ اساں اولاد دی تربیت کروں ہا۔ جیڑھے ویلے اولاد دی تربیت کریسوں، اولاد نیک بݨ ویسی، اولاد نیک بݨ ویسی تے دعاواں کریسی۔ جیندی اولاد نیک ہے، اے پیو ماء دنیا اچ ہی خوش نصیب ہے تے اللہ انہاں دی آخرت ہی چنڳی بݨا ݙے۔ بݨیسو نیک؟ اولاد کوں نیک بݨیسو؟ انہاں دی تربیت کریسو؟ حافظ بݨاؤ، قاری بݨاؤ، عالم بݨاؤ، حیا والا بݨاؤ۔ ݙسیا کرو، پتر، اے جیڑھا فلانا نہیں بزرگ، اے ابا ہے، اے تیرا چاچا ہے، اے تیرا ماما ہے، او تیری بوا ہے، حیا کریندے ونڄݨا۔ اے مسجد امام ہے، خیال کریندے۔ ساݙا ٻال سکولوں ولے نا، کوئی کہاڑی کہی چاتی ودا ہووے۔